السلام عليكم ورحمة الله وبركاته. درود پاک پڑھیے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سبحان الله سبحان الله سبحان الله. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. سبحان الله سبحان الله سبحان الله. जीते रहे سبحان الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. الله الله سبحان الله سبحان الله سبحان الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا سبحان الله. الله. क्या बात है. सुभान अल्लाह सुभान अल्लाह बारक अल्लाह सुभान अल्लाह. ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم.
सुभान अल्लाह सुभान अल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुभान अल्लाह कमाल अस्त कमाल अस्त सुभान अल्लाह। ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। الذين يبلغون رسالات الذين يبلغون رسالات जीते रहें साहब। الذين يبلغون رسالات الله. सुभान अल्लाह सुभान अल्लाह। رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. सुभान अल्लाह सुभान अल्लाह। क्या कहने وكفى بالله حسيبا. वाह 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 सुभान अल्लाह सुभान अल्लाह। وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। जीते रहें कमाल अस्त असंत या शेख। क्या कहने सुभान अल्लाह। अल्लाहुम्मा ज़िद फज़िद। الذين يبلغون رسالات सुभान अल्लाह सुभान अल्लाह। الذين يبلغون رسالات
وكفى بالله حسيبا. وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. سبحان الله سبحان الله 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 سبحان الله سبحان الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. इंतहाई खूबसूरत इंतहाई खूबसूरत क्या बात है. सुभान अल्लाह सुभान अल्लाह. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. उम्र दराज सुभान अल्लाह. ولكن رسول الله وخاتم النبيين. हक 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 ला शक काफी. सुभान अल्लाह
सुभान अल्लाह। ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. सुभान अल्लाह सुभान الله أكبر. بسم الله الرحمن الرحيم. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. सुभान अल्लाह सुभान अल्लाह। बहुत अच्छे। وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. अल्लाह अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। क्या कहने, इंतहाई खूबसूरत। सुभान अल्लाह। जीते रहें जीते रहें। वाह वाह वाह। بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك
اليتيم فلا تقهر. الله سبحان الله سبحان الله بارك الله سبحان الله. ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. سبحان الله سبحان الله سبحان الله. आप सलामत रहें, आप जीते रहें कारी साहब, क्या कहने. सुभान अल्लाह. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. सुभान अल्लाह सुभान अल्लाह. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. सुभान अल्लाह सुभान अल्लाह. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن
صدق الله